إنا لله وإنا إليه راجعون ربي نحارستي جنها كورابية وحا مانتا أسقران دقمد الشيخ لوغو سميي مرحون عبدي عرتن حاجة بكر وحانا الواسي حبالها دريقاده دقمد الشيخ ومرحون كو قدر دارمي مرحون كاياها بين مدي حالة هيد كوغر يودي عاسمد السومالي لان هرقيسة يدو ميد كيسة هلو سوقا دي دقمد الشيخ مانتان الواسي حبالها دريقاده دقمد الشيخ وحانا آسكا كسو قيب غلي مرحونكا ربي نحاريستي چناها كورابية عبد عرتن حاجة بكر ماير كوحيينكي هوري ديقمد الشيخ ومددر ماير كوحيينكا ها ديقمد الشيخ كسو قيب غلي قار كمي دا حلبانا دا أقل كوغلاها وكيلا دا دلكني چمريدو سوماليلان يسودو كلا قار كمي دا باهدا داقن كا دلكني چمريدو سوماليلان يسودو كلا حلبانا دا غلاها ديقان كي ديقمد الشيخ maayirka digmada sheekh iyo sidoo kale masuuliyiin kale waxaanay dhamaantoodba uga bariyeen abdi artan haaja bokor inuu naxariisti jana rabbi ka waraabiyo samir iyo iima saadiqana ka siiyo eheladii qaraabadii iyo dhamaanba bulshada jamhuuriyadda somaliland uu ka baxay abdi artan haaja bokor oo maanta lagu aasay xabaalaha dariiqada ee digmada sheekh masuuliyiintan oo ku sifeeyay Cabdi Artan Haaja Bokor inuu ahaa masuul ku suntan dalka Jamhuuriyadda Soomaaliland waxaana hadaladoodii kamid ahaa geeri maanta aynu joognaa waa geeridii Cabdi Artan Haaja Bokor runtii Cabdi wuxuu ahaa shakhsi yaanihii wax badan degmada Sheekh iyo guud ahaan nidaamka maamulka dowladnimada ka soo qabtay waa geeri tiiraan yale waa geeri magaraas aad u xanuun badan وقيل لما أنكو دعوذي ديك مدى الشيخ إيو قدهان بلشادة كل نولبا وحانا ديا دولقة باتيران يدا لما أن ديك مدى الشيخ مامونهان إيو الشعب هان با أي ديرين ميا ساق مانتا هل يي إيه هل دور ديك مدى تعب بدان قشدية با كبحي وإنا إليه راجعون مانتا وحانا لكنو تشغنا تأسيدة عبد عرتن حاجة بكر وآهم السول degmada sheekh dhowr ila tikisna u dambeeyay ka shaqeynayay arimaheeda runtii waxaan u nahay maqraati waxaan maqraati ognahay intii uu shaqeynayay inuu ahaanin umadiisa wax badan qabtay dhamaan shucubta Soomaaliland gaar ahaan degmada sheekh waxaan leeyahay dhamaan samiriiman Allah ay naga siiyo waxaan si gaar ah uga tacsiidanay qoyski iyo dhaliyadii uu ka baxay oo runtii aan leeyahay Ilaahay samiriiman hayna ka siiyo asagana qabriga ha wasiiyo waa geeri runtii lagu wada xukumayay kull nafs da'iqati al-maut naf kasta oo dhadhamanaysa illahi wa inna ilayhi raji'un inna lillahi wa inna ilayhi raji'un maanta waxaan joognaa aaskii Cabdi Artan Haaja Bokor oo runtii taariikhdiisa in badan laga hadlayay Cabdi Artan waxa uu muddo dhowr ilaa 10 sano ka ahaa maayir ku xigeen magaalada Barbaniin magaalada Sheekh degmada Sheekh waxa uu ahaa runtii niman mustanbeed ka imikana ah mustanbeed ka magaalada waxa uu ahaa tiirarka ugu waaweyn ee waqti xaadirkan xaafada dariiqada nin aad u akhlaaq badan oo ehludiina ayayn dhamaan uga markacayna ilaahay qabriga ha u nuuro jannooyinkiisana ha ku manaysto Cabdi Artan oo nin dhib yar oo aan dad iyo waxba yeelin oo aan cid wax ka sheeganayn ilaahay naxariisti jarxaas iyo saadaasha Allah u fudaydiyo marka waxaan leenahay in Ilaahay weyn ay raajiyo Ilaahay qabriga uu nuuro Ilaahay qabriga uu wasiiyo beera waxaan imika waxaan kala qaban karnaa inuu tahayna waxaan leenahay Ilaahay qabriga uu nuuro Ilaahay su'aasha uu dhibireeyo Ilaahay waxaan ku barayna inuu jiro fadhiisa Ilaahay geeyo wuxuu ahaa nin wanaagsan buuxa waxaan soo wada shaqeynaynaa anagu muddo 8 sano ka hor waxaan ka wada hayn golihii muxuu ahaa inaga shaqeynayay 8 sano inaga shaqeynayay wuxuu ahaa nin muxuu ahaa umada muslimiinta ka taliya oo wacan buu ahaa ilaahay saas oo marqaati qannaa waxaan leenahay ilaahay intiyo ku dadkii ka baxay degmada sheekh horena samiriyay maana allah ka siiyo wuxuu amaayir ku xigeenkii ugu degmada dheeraa ilaa 94 ilaa iyo 2021 ki ayuu ahaa wuxuu inta 4 mujashan ilaa 24 sano ku siman ayuu maayir ku xigeen degmada ka ahaa wuxuu ahaa nin rikoor iyo dar taariikh wanaagsan ka ku leh inna lillahi wa inna ilayhi raji'un kullu nafsin dha'iqatul maut halkan waxaan ka tacsiyeynaynaa qaranka Soomaaliland qoyskii eheladii asxaabtii dadweynaha reer Sheekh ee uu ka baxay marxuun Cabdi Artan Haaja Bokor oo ahaa maayir ku xigeenkii degmada Sheekh ee ugu muddada dheeraa
لا دوري الله واتصل الله ما يركح جناها هني ولا سنة وقال يا بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم إنا لله وإنا إليه راجعين وحن ما نتأسك سيدنا عبد عرتن حاجي أبكر قدومي كحجين كي هري مجال هذا الشيخ نبوها نقرن بوها حليه بوها إن بضم بنصوت الشقيني نون أكسن ومعان بوها وعدون أكسن إن بضم بكسو الشقيني مجال هذا الشيخ كسو الشقيني اهلدي يا قرابدي يا حاسكي سيو دمان ومد سومال لامبا الهي سمري ايمان هكسيو سقنا نحريس جنة ايبها كورابيو بسم الله الرحمن الرحيم إنا لله وإنا إليه راجعون ما أنت وحين تشوقنا آسكي عبد عرتن حاجة بكر وحن ومرا كعيا إنو ها أدون أكسن إلهينا وحين وقبرينا إنو جنة فردوسكيو أدون حبيبة أو نعكسن بوها. أو إنه قرر إنه صدق كيس إنه كتلي دولته هوسه وماير كأي شيء هو جامين أيه. مدة هذا الشيء هو قرتين هو جاميو أخلاق يا أدب يا سمعة هو كلها إنه قرر إنه. إلهي وحنا قبري إنه كنا فردوسا. أدون حبيبة بوها. أدون جانتيس يا أفكيس يا أدن كيس ومتو كنا بد كشبوها. إلهي. وحين مر لبعض قبرينا جنة فردوسة إنه تنبقي سنة دافو الله وإنا للرجعون إنا الله وإنا للرجعون إنا الله وإنا للرجعون وحان تونا تعسيدي آسكي مرحوم إن عبد عرسان حاجة بخر وحالي أبار الكويتون كي كوري دي عاصمة دهر قيسة إلهي وحان قرر جان وقبر كون نورو إلهي وحان قرر جان وحان فردوسة كورابيو لا يوحنا قبره جنا وقبره قواسيو مرحوم أفغان بوها لا يوحنا حريستو عبد عرض حاجة بخروها نكع أنا قوة كساحل وها قدام يكوين كي قم ده دراي تكمل ده شيخ وها نشيخ وحبنا وصو قبتي وها مرحوم كمان تاني حباش يسجوك نهار تانو وحنا سو ده شغيل نمتو ليه لا بات السنو ده لا يورتي وحنا كم رخات فريا نكاسيران وننتم بلاهين إلهي مدي سباف كيس يك عندي سمني ما كم مكان قال كبد هذا بهاي نن عن حمان ي وحكلا أقوم بوها نن إلهي بس يشوفنا لهي كنا دي فردوس الله على هجيو تاريخ دي سين بعد بعد لقى سو شيخي كل ده كيو ريك شيخيا إنت كان قانو ها قفون أحسن أهل العبادة تدخي أمة إلهي تو حكم أي أنت كلا بايك وضن بات كلين إلهي قبرك هو واسعيو كل قفل مال نبود ما نيجي ما نتي سنغطي وحالا يسمري يمان صادق إلهي كسيو قويس كيسي قرن كسومال لان يم دمان قودة هان شعب كري سومال لان أنت وحين تغنى آسي عبد عرسن حاجة بكر وها آذي أركي الله هون حريستو دمان تينا إلهي سمري يمان هين نغسيو عبد عرسن الحمد لله رب العالمين إن الله إن الله وإن إله راجعون إن الله وإن إله راجعون أنا أقول كهذا يا أفكا هلا ذا نذا تلفيش كعالم جاي عاد كبرج أفريقيا وعن كم ذا هاي هلا ذا نذا تلفيش كعالم جاي عاد كبرج أفريقيا وعن تعسيت لا يرى أدرى يا رمان به إيه لذي هي قرابة يقويسكي وكبحي عبد عرتن حاجة بكر وها ما يركعينك دقمة الشيخ أنا ما يركعينك وقوم ده ذا نراه دلكني تمرد سمال لنا أمد دقميك تمرد دلكني سمال لنا سمري إيمان صادقة الله إنك سيوها ينلي قويسكي قرابة دي إيه لذي وكبحي ما يركعينك هري دقمة الشيخ يستوى كله كيدهن شعبينها تمرد سمال لنا كارهان بشدة خلقان عبد الكريم عيسى عبد الله يستجي تلفيش كعالم جاعد كبرق أفريقيا دقمة الشيخ واو أسبوع كيسو في عيسى حبيب ما تكيش سما ما شاء الله صح ما عزكش بسيط واحد كوش بتحيل مفرم طبعاً دولار بات كوش بنكرتها شنبات كوش بنكرتها شنية طبعاً بات كوش بنكرتها لبات طبعاً بات كوش بنكرتها